Bonjour à tous, aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo, comment faire des pains d'épices. Pour cela, il nous faudra 250 g de sucre, 250 g de farine blanche, 300 g de farine de seigle, levure chimique, une pincée de sel. Pour les épices, il nous faudra 2 cuillères à café de chaque, qui est la cannelle, le gingembre, l'anis vert, l'anis vert, le clou de girofle, ouais, coriandre. le coriandre. Voilà. Et le miel? Ah oui, le miel c'est 250 grammes. 250 grammes et il nous faudra une machine pour mélanger tout ça. دونك السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. كما قالت لكم سلمى اليوم غادي نقدموا بالفرنساويه البان ديبيس ولا كنقولوا ليه حنا بالدارجه الخبز بالعطريه. دونك هذا كيتقدم في المناسبات كيجي زوين ان شاء الله الرحمن الرحيم. وفي المقادير غادي نحتاجو ان شاء الله الرحمن الرحيم 250 غرام ديال السنيده، 250 غرام ديال دقيق ابيض، خاصنا واحد 300 غرام ديال لا فارين دو سيغل. اللي ما عندوش فارينه ديال السيغل يرومبلاسيها بديال الشعير. Donc, ce qui n'a pas la farine de seigle, il peut la remplacer avec la farine de l'orge. Donc, وباقي خميره ديال خميره شيميك، خميره كيماويه، شويه ديال الملحه، والعطريه هذه كامله 2 معالق من كل واحد، اللي هي حبه الحلاوه والنافع والقرنفل والقزبر والقرفه والجنجمبر، الجنجمبر اللي هو سكينجبير، والعسل غادي خصنا 250 غرام. دونك في البدايه ان شاء الله غنشدو هاد العطريه ونطحلوها كامله في هاد موليناك صغيور هاد. On va prendre tous ces épices et on va le mixer dans le mixeur. Voilà. Là, on va mettre tous les ingrédients en même temps, il n'y a pas d'ordre précis. دونك نديرو العطريه كامله بدقه واحده، دقيق وكلشي، السنيده كما قلنا، شويه ديال الملحه، الخميره، العطريه. دونك نخلطوا هذا الخليط كامل مع بعضياته حتى تخلط لنا العطريه والخميره وكل شيء ينسجم مع بعضياته. Là, on va mélanger tout pour que les épices rentrent dans la farine. Voilà. يلا من بعد غنخدموها الماكينه ديالنا بشويه ونبدا نزيدو العسل. Là, on a mis le robot en marche dans la vitesse moyenne. Et là, on rajoute qui est le miel, tout à petit. Grammes de beurre qu'on va rajouter au lait, tout simplement. Et on va mélanger. دابا كما قالت سلمى، من بعد نشدو 250 غرام ديال الحليب نديروها تسخن مزيان حتى تفيض. من بعد عاد نزيدو عليها الزبده ونديروها تذوب مع الحليب مزيان، عاد نضيفوها على الخليط ان شاء الله الرحمن الرحيم. من بعد ضفنا الزبده باش تذوب مزيان، نعاونوها باش تذوب دغيا، لأنها هي اللي غتجمع لينا الخليط ديالنا. المقادير كامله ان شاء الله راه غادي نكتبوها لكم في الرابط باذن الله سبحانه وتعالى. دونك اللي ما شافش لا روسيت مزيان راه غنكتبوها، هذه ديال لابان ديبيس غنكتبوا لكم
المقادير كامله بالتدقيق. Petite précision, on a rajouté une levure chimique dans la préparation du début. Mais vous inquiétez pas, on va vous mettre la recette en barre description complète. Là, le lait, on va le rajouter à la préparation du début. دونك الخليط درناه في غراف في هاد لو ليتر وكنزيدوه طيب هاكا، ما نخليوش يبرد، نحدو سخون نكبوه. شوف Comme vous le voyez maintenant, la pâte elle se range. Ça fait très bien. Voilà. دونك بارك عليها. هانتوما شفتوا لا تيكستور ديالها، دونك كتولي بحال لاباط ديال الكيكه تماما. كي ما ينسجم الخليط مزيان نحبسو. Voici notre pâte qui est prête. Elle doit ressembler à la pâte d'un gâteau, tout simplement, d'un cake. سي بون باش ما تلصقش لينا، فهمت؟ Oui. كتلصق، فهمت؟ باسكو سي نورمال فيها لو ميل، فهمت؟ دونك كنشد كنقاد لها الجناب ديالها مزيان، ندير شي مغرف بحال هكا، ندير فيها شويه الزيت ونبدا نقاد هاد الجناب هاد. دونك دابا غندخلوها للفران. في الاول غندير 60 دقيقه يعني ساعه، وغادي نشوف شحال غادي تاع الوقت. دونك مبدئيا غندير لها ساعه. الفرفاره الفوق والتحت، الفونتيلاتور تكون الفوق والتحت على 180 درجه 180 دوغري. الله الفران ان شاء الله نسدوها. Là, on l'a mis dans le four à 190 degrés. Le ventilateur فوق والتحت en haut et en bas. Et pendant une heure. Notre pain d'épices qui a bien cuit, machallah. Et elle nous a pris exactement 1h30 à cuire. Voilà. Pour les ingrédients, il nous faudra des fruits confits, des raisins secs, le sésame, le sirop. Oui, sirop, oui. Sucre glacé. Et le sucre glacé, le ciseau pour le matériel et un pinceau. Voilà. كما قالت سلمى، كما قلنا لكم قبيله غنشوفوا شحال غتهز ديال الطياب، حيت كانت لاباط زايده شويه. الحمد لله خدات لينا ساعه ونص على 160 درجه 160 درجه. وبالنسبه للديكوراسيون غادي نديرو شويه ديال الجلجلان، شويه ديال الفخوي كونفلي، شويه ديال الزبيب والسكر كلاصي وشويه ديال السيرو باش نديرو الناباج. دونك على بركه الله. Pour commencer, on va prendre le céréal et on va l'étaler sur tout le gâteau. Là, on a pris un pochoir et on va saupoudrer de sucre glace. كما قالت سلمى خدينا واحد البوشوار ديال ليكور. حنا كنتبعوا الوليدات اللي قالوا راه كنديروها في الديكوراسيون حتى هما يفرحوا. صافي. وديما كنديروا هاد الوريقه بحال هكا باش ما نخليوش هاد الجهات تعمر بالسكر كلاصي ولا شي حاجه. كما شفتوا تبارك الله. هانتوما دابا غادي نزينوها شويه بالفخوي كونفلي.
شويه تاع الزبيب. Là, on va rajouter des raisins secs. Après, pour la décoration, c'est votre choix. فوالا tout à fait. Chacun, ça dépend ce qu'il veut. كل واحد يدير كما بغات ليه خاطرو. شويه الزنجلان في الجناب ديالها. On va mettre le sésame. J'ai oublié de vous dire, on a créé notre Instagram qui s'appelle Recette Tal et Cook With Me tout accroché. Il y a, si vous voulez d'autres recettes, n'hésitez pas à les voir. الحمد لله الشكل النهائي هو انتم شفتوه، ومن الداخل راه ما نعاود لكمش المذاق ما شاء الله تبارك الله. الا شفتوه هنا بيان دوغي باسكو انا درت لها شويه ديال الزيت، دهنتها بالزيت من الفوق باش تكون تعطيني هذا اللون اكسبري، هذا اللون باش تكون ديفيرون هنا باش تجي حتى في الديكوراسيون تجي مزيانه. اما الداخل راه طايب كوم يلفو، دارت ساعه ونص. وبالنسبه للمقادير راه غادي نكتبوهم لكم ان شاء الله باش ما تنساو حتى حاجه وتجيكم الروسيت كيما بغيتو باذن الله سبحانه وتعالى. Voilà le résultat de notre pain d'épices pour Noël. Si vous avez aimé cette vidéo, n'oubliez pas de liker, commenter et partager pour plus de vidéos, ça nous fait toujours plaisir. Et n'oubliez pas d'aller checker notre Instagram qui s'affichera juste en barre d'infos, mes loulous. دونك البان ديبيس ديالنا هو تصاوب الحمد لله، مديكوري مصاوب. جربوه في ديوركم ان شاء الله ويعجبكم. ونسأل الله سبحانه وتعالى انتم تكونوا بخير وعلى خير، وبارك الله فيكم على الوقت، واستودعكم الله الى لقاء اخر. استودعكم الله.